انسانانی وساچی یک حکمی ات کہ کسی ارا کہ مردم وتی چک ءِ درجہ دات، گڑا آئی چکیں، آئی مالا میراث با، آئی چک و لوگی چہ آئی رند پر آئی حرام با، آئی فرمائے کہ اے حکم نہ ایں، در حقیقت اے انسانانی وتی جوڑ کرتگیں قانون ایں و اللہ پاک ءَ اے قانون ہم پروشگی ایں۔ اے قانون پروشت مرچی وقت۔ فرمائے کہ فلما قضى زيد منها وطرا، وقتی کہ زید چہ ایشی وتی تنوب و عیش و عشرتانا خلاص کرت و فارغ کو، زوجناكها، من ہمیشہ چیز کرت و تی نکاح دات۔ چیا؟ لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم، تاکہ پہ مؤمنان یک باکی و حرجی، تکلیف و گناہی مبیت۔ اے چیز بابت کہ آیاں وتی نام گپتیں چکاں کہ آیانی نسب نہ انت، پنچ ناما وتی نام گپت کرتگاں۔ وقتی کہ آیاں اگر وتی چک و لوگ زالاں، وتی زالبولاں اگر یلہ بدیاں، گڑا ہما کس کہ آیانی ناما انت، اے مردم اگر ہمے زالاں نکاح کنگ بلوٹنت، آیانی واسطہ حرجی مبی۔ وكان أمر الله مفعولا، و چونہ خدای کار بوتگی نا، خدای کار بوتگی نا، اللہ کار بوتگی نا، یعنی دگہ جہل و برزی نیست۔ و چونایا ما كان على النبي من حرج فيما فرض الله، چیزی کہ اللہ رب العزت وتی رسول سرا فرض کرتا چہ اے سانگ و اے نکاح و اے شرط و اے شروطاں، اللہ رسول چہ ایشاں مستثنا ایں۔ کسی باری بروت مروت، کسی موقع بدنت مدنت، کم کنت گیش کنت، اللہ رسول سرا ہچ پیمیں تنگی و تکلیفی نہیں، آئی بابت آزاد ایں۔ و ایوکا اللہ رسول، سنة الله الذين خلوا من قبل، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول حیثیت و آئی پیمیں دگہ نبی و پیغمبر کہ گوستگیں دور و زمانگاں گوستگاں، آیانی تہا ہم ہمے چیز سہولت و آسانی گناہاں بوتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کلیں زوجات نو یا 11 ہاں، دو گپ۔ لیکن گوستگیں نبی و پیغمبرانی تہا چاہتا 100 لوگی ہم چہ 200، 300 لوگی، یعنی عقد نکاح تہا بوت۔ چہ پیم کہ آیاں آیانی دلا لوٹتا، آ لوگیانی گورا آیانی رفت و آمد و سلوک و رفتار بوت۔ بلے آیاں وت وترا پائبند کرتا۔ یعنی کہ نہ، گڑا آیاں کسی زور شر نہ زور شر فلان نہ۔ گڑا آیاں وت وترا پائبند کرتا ہما حکم و قانونانی کہ کسی دل مہ پرشیت و کسی حق زوال مہ بیت۔ وكان قدر الله، وكان أمر الله قدرا مقدورا۔ اللہ فرمانے کہ اللہ حکم یک اندازے کہ اندازہ جنگ و پیسرا بیان کنگ بوت۔ و آ کے بوتگن؟ الذين يبلغون رسالة الله۔ اللہ پیغمبر بوتگ۔ ہما کہ اللہ پیغمبری پیغام و کلہ و احکامان سر کنن، ويخشونه، اللہ ذاتا ہر بابت و ہر پہناد و پہلو ترسن، ولا يخشون أحدا إلا الله، و بغیر اللہ ذاتا آیانا چہ کسا بیمے و ڈاہے و ترسے نیست۔ وكفى بالله حسيبا، و پہ حساب گرگا اللہ وت بس ایں۔ کس یلہ نہ کن۔ نبی کسی کہ آئی حساب اللہ مگی۔ حساب شگی، درہینانی حساب گیرت و تمامیں آئی دیما حساب وتی صاف کنوک بنت و نون گامے دو گامے پرایاں راہی پچ بہ بیت۔ بلے اللہ وتی مرضی انت کہ وتی فیصلہ کرتگاں و اللہ رسول و قاصدانی معاملہ ہم اللہ دربارہ ایر انت و ہرچ امرے و حکمے و آسانی و سختی کہ اللہ رب العزت آیانا پائبند کرتا، آ ہمائی سر اوشت۔